الزل فلونس انسوفيسون ارتسجلت ثمورثيو اديوال الدورث ايضا اميال الدورث اماكن ثغم ثنوميه وغبلان ديال الولاية فكايث ورعاد كفين التصني غبلان نتعايش نستغيوانين يالتي يوث داشون ذي غبلانينس السيني وسند 4 يفقاون العزل الحرمة يوكنا دمسيلايا فيون وغبل ضمقران غبل الكاس داشو كان ذي روايه. أزول فلون ذيكلت نظنين النغد السيئة تيلي دي يوث نتربع ثيغ ديرزان مكان لا دايران شميني لا كورديناسيون دي زابيتون لا دايران شميني وسند قربعي سن كان يتنزيد اختار تجمع إمي نوثني مازلت فندي العادة تنزيكني مازال اماكن العروش نزيك دونك ثورا اماكن بغانا دوغال نسود يعني يجهدني وكن خرصوم هذا السدون تمثال اثني علان لا بعد يغبلان اللي تعيش ما قدورار ما تدرين النسل دونك اسيني ديال البلاطو ادنف 4 اللي بقاون العازض الحرمه غاد الزوير غادي الجهه فازلمات مس حاجب امزيان نتا يتمثل ما كاينين ثاغيوان انتبان سيني غازول ولا عسلميني زلمش جناديه أما كن داغن إلا مس موالك عبد الوهاب نتا يتمثل ثاغيون نشميني سيني غازول والعسلميني. أما كن إلا ومداك مس إحدن إدريس نتا ذي مثل نتغيون سنوك فادو أزول فلاك. أزول أد أحمد أزول وإذا كنت السي كذا نكت بارتي في المختارين. أما كن داغن إلا مس أدك المجيد نتا سيتاني لون لابيسيان نشميني سيني غازول والعسلميني. أزول مس جندي الدنيا انسوف في وذي توالين تيلي زريت مزيغ ذي لو انا كيني تكساها الى عرض كيني اقلا غورك دي تزويره ثاني مرثميت قبل ما وكن الدرمي العرض النو كوني نشدني كوني داي وكن خرصوا مد المسلايه في ولا نيت سيدير ذي لا دايره الشمينيه نزران ذاك ني يغبلان وقثل في فلات ولاش على السيني عندها تقني ثبران عندها خرصوم لادمينستراسيون تروح ما كنت تستهزا دي لا بوبولاسيون دونك السيني بغى المسلايه شويه دابور قبل نكش مكتفاصيلو مسلاي بغى المسلايه يدون فين عندنا لا كورديناسيون نحتاج ما حتى يتسبد ما كان وكنا تسلحهم في مثال الا ذا شكوني شغبن اغفلا مقرانا تيشبنا السيني تمثلت الغاز في كان نكش مكتفاصيل من بعد ذا شو قبل كان بغي غزرو ام كي دخل قم لا كورديناسيون ينون الزويره زيك كشي دي مثل لا بيسين تيبان. Effectivement, la coordination des citoyens de la Darat de Chemini se donne un mouchoir le 5 septembre 2014. Nous sommes en concertation avec les élus. Nous sommes suite à l'avis d'appel d'offres et d'IFON le 31 juillet 2014. Dans la Darat de Chemini, les 4 communes étaient exclues. Soit que le programme d'un terrain, le programme ayant الغاز دو فيل يعني لي راكوردمون غاز دو فيل ومن بعد نروح نزرع يمدوكلنا يتمثلنا لي زيلو نيسني فوالا الا قاد داكليس باش نزرت شغل كسن شغل ندارك لا في دابيل دوفريا نالك في كثار دون سيمين دو طون وناوي دو بليز اون بليز انفورماسيون On a annulé l'Assemblée générale qu'on a prévu dans la maison du jeune Farid Dozadik Cheminia pour le 12 septembre 2014. Pour le 12 septembre 2014, on convoqué les comités de village, on les a associés, on a associé même les élus. Nous
le 11, la veille, se font un communiqué, c'est des spéculateurs, c'est des manipulateurs, le gaz il y a 2015, la troisième tranche, 2015-2019, nous connaissons قبيلة الناس مقارسين باليوم ما إلى les critères d'inscription, nous connaissons répond aux critères d'inscription, nous connaissons en plus de ça, la conduite, enfin le transport, le 20 pouces actuellement, il traverse le centre de notre daïra. C'est-à-dire la daïra. Sinon, la proclamation de la naissance de la coordination le 12 septembre, la maison de jeunes Farid Dosatia. C'est-à-dire que Mchouaris, on a aussi نفهم نويد des documents إذا باللي même مكيسقارن. Il y a une lettre qui est adressée par le wali aux communes concernées. Les 4 communes ils sont exclus. La elle date du 1er septembre 2014. Ils ont convoqué toutes les communes qui sont concernées par le raccordement en gaz naturel, deuxième tranche. Nous avons l'honneur de vous informer que les contrats pour le raccordement de gaz naturel ont été signés entre la société de distribution de l'électricité et du gaz Budjaya et les entreprises retenues le 23 juillet 2014 durant la séance. À l'exception des communes de la Daïra Chmini. Exactement. Donc les 4 communes de la Daïra Chmini sont exclues. Les 4 communes. Alors qu'à l'origine, Dens, dans 2010, Lens. Alors qu'on était inscrit le programme à la deuxième tranche 2010-2014. On a été exclus. Ils nous ont exclus sur la base qu'on est en calme et tranquille. Bon, on va en discuter les APC نون certainement certains élus, ce n'est pas tout le monde. Donc حسب نكونوا ما كنكونوا يتفاهموا بريد وهنا داون يتحسن داين كن يجان ايوا كنخرصهم ادخل قم لا كورديناسيون اي. Donc la coordination qui officiellement a été créée le 2 septembre. 2 septembre, elle a été créée la coordination بركم ذكرنا بزاف. ودي مسلايا justement في l'assemblée générale d'Iran. وخام الفريد وزاديك شمينيا دونك حضر الميوراكيا à l'exception du maire d'Akfato. Donc on doit préciser ولا يحضر راه الميوراكيا وسوقنا عنا في شغلاكي. Donc خدم une réunion الواحد des élus. حضر l'initiative lorsqu'elle a été prise les maires ils ont été contactés même بزاف قال مسلايا دينا الخبريت le 5 نلاك في كثار الوقت السمانه كاكيا ودنا وين الخبرات يصحى فين يعني تمثل تاكي ليكسكليزيون نغ لو رابور دونك ميد روحوا الحضران ils ont même nous dirigé les travaux de l'Assemblée. Quand est-ce que vous avez fait cette assemblée? La date 12 septembre. Le 12 septembre. 12 septembre 2014 حضرا يحضر بونا بفونف يحضر ربحي سمير. Sans citer les noms. Non, on doit citer des noms, c'est important. يحضر ذاغني à tous Zahir, ils ont pris la parole. Nous avons dit que nous avons la deuxième tranche. Alors que les documents qui sont soutenus dans le ils disent que les cheminots ont été retenus dans le cadre de la deuxième tranche. Ça veut dire, parce que le problème que nous posons en coordination des choses, c'est un problème de responsabilité. Est-ce que c'est responsable des régions d'une altitude de 1400 mètres, à la coordination par exemple des régions qui ont 500 mètres d'altitude? D'autant plus que la région nord, le réseau de transport, le gazoduc, 20 pouces, c'est d'être fois qu'elle nord. Ça veut dire, mais il boude, ou nous c'est qui m'a de mzia, parce que nous avons dit, comme quoi, ils vont lancer, parce nous avons un problème à dire. Le directeur technique, le directeur exécutif, c'est مسلاين باللي ثلاث سداكلنا وكي لا دوزيام طرونش كي لا تروازيام طرونش ابارامون هضرنا باللي فند 180 مليار اتسيتيرا كلنا اونينيور نقار الثقه في الوثيقه البيان دركا ما يلا دونك nous on a été exclu la deuxième tranche كاين نسعى كواليتي د نبارا بركه ساكنين مي لا بريوريتي نكون كزور الحال وكني غادي كوردين وقبل في غيوانين نايضين وقبل لي ريجيون نايضين باسكو نكون اذا 1400 متر دالتيتي دون بليس دو سا لو ريزو فلان غادي يتعدى ça veut dire زوير ذيك كان تسدود تسلي كيدي تسدي براسيا. Très bien. Donc à la date du 12 septembre, vous avez créé votre coordination en présence de certains membres de l'APC, l'Anouidi Doussara, l'Anouidi Doussara. Uniquement l'APC nous Fadou Doussara. Donc l'année je viens de justement الواحد مس
نتيجة تمثيل جوستومون لا تاغيوانس وكفادو دونك مس إحدى alors Chilien en tant que représentant تاغيوانس وكفادو donc vous avez créé votre coordination en l'absence des représentants élus la PC Nwen donc qu'est-ce qu'il vous reproche justement اسمد خلقم la coordination هي ذا شو يوند تروبروشين ورباعيا موهين الدين الدول. Ahmed, le sérieux problème qu'on vit exactement, c'est le faux usage de la politique. Par exemple, la politique, la vocation première, c'est freiner l'évolution d'une cité. Il vaut mieux ne pas faire de la pratique politique, il vaut mieux l'enlever. Donc, on voit beaucoup plus. Nous connaissons la coordination à la vocation première, c'est l'acquisition du gaz de ville pour la population de la daïra de Chemini d'une manière immédiate. On n'a pas les intentions de poignarder quiconque. Finalement, on arrive dans un engrenage qui est très mauvais pour notre région, d'une manière, c'est-à-dire locale. C'est le problème de leadership. Ils voient bien. Puisque c'est la coordination, même s'il nous ramène de l'oxygène, on ne va pas le respirer. Il me semble que ce n'est pas comme ça qu'une cité s'évolue. Contre l'initiative, elle est porteuse d'un espoir. Ça sera mieux. Mais l'initiative de la coordination, c'est inconcevable. On a bien voulu que les élus aient au devant. On leur a proposé au devant qu'on les suive. Nous avons au devant, nous connaissons Zouir, nous avons mais nous avons mais il ne dénigre pas. Finalement, nous fait bien dommage, nous fait ils n'ont pas prêté main forte. La coordination au lieu de s'attaquer aux autorités publiques, un droit légitime qui est le raccordement au gaz, il y en a d'autant plus, on ne l'a pas demandé, on ne l'a pas demandé, nous l'avons demandé quand il a sillonné nos champs, il a dévasté nos oliviers, et on trouve c'est inconcevable et c'est impossible. Le gaz du Cadéadien bénéficie d'autres localités, bien entendu les Algériens qui ouvrent droit au gaz, mais qui c'est tout ce qu'on a. Très bien. Alors, Masoudak Al-Majid, puisque vous êtes un élu de l'APC, vous êtes une coordination et des loups ستاين الجازمين حوزكون إمي غاسي شفنا السيين رانكون الطرف يوكنوا نتسكنا ونسكشنا الجاز كسويع ثايا خنون ما هو question en tant que représentant du peuple vous êtes un élu de la PCN Cheminien une coordination qui est de facto éliminée par les élus parce que vraiment ماكنا كسني مهنا ماكنا vraiment ils veulent défendre mieux que nous ذا شو إما تقصيتني شفنتي ذاك هيني ديني زول pour une deuxième fois. Et le indépendant à la PC de Chemini, on a 389 voix et que votent dans la Gouazara Chemini, on répond au devoir. La coordination qui a fait le 12 septembre, on a donné la tribune au maire. Nous même gérer et orienter les débats pour leur dire que le problème est que c'est le gaz qui تمثلت النيف ماشي تمثلت الكاز كان خاطر لا نقول توكس اشورين توكس كاين لا مانيير دو ريتابلير نوتر دروا ستانتيني اي جوستيس بور ريتابلير لو ديني جوستيس نكيني جيتي بارمي ليكيب كينيا دير ديسن رنو ارس كينيا جاسيون بلينمون مي بوزيسيون au niveau de la coordination. Donc, en 2010, quand le Wali il vient pour la première visite à Chemini, le Wali qui est la nature actuelle, et pour dar soukouf là, il faut passer le dernier vers son gaz, il a dar Chemini, il pose une autre question par rapport au gaz. Il y a des derniers qui soukouf là, il faut passer le dernier vers son gaz. La population en 2010. Il était chaleureusement applaudi à Rafat, je crois que c'est le gaz le gaz est tout. معليش ومن بعد سينا نبدا لي زيتود نخدم لا بي سي تخدم لي زيتود الى ديجاجي 300 مليون على ليبوك سون كوفرتور فينونسيير يتخدم لي زيتود كانت ديال الغاز اريد ورينا نغالين نخدم ان شوا التيران ازكاد كي الحفاس نيك تدارت بوملان لا غاشاكو عالمنيس مي ميدي بضواس اني ذا لابيل دوفر دو 31 جويي 2014 اني ذا شميني توكس النادي الفضل هوني تي انسكري ثورا شوري كسن إذا مثلا كاينينا نكرد الواحد اللي بي بي سيزون يسيد بيرتوربي سو جورسي لا ريونيون فغن وقبل الوقت نجاتني مي فغن اون ا بروكلامي سيت كورديناسيون نناد بليك لا كورديناسيون اكاد ديالي الي توفيرت ا تو الموند
نخدم des principes directeurs de cette coordination عندنا بليك سي ان موفمون ترانسبارتيزون وين يخدم ذا سارتي يروح عند مرحبايس وين يقلان الموفمون اسوسياتيف مرحبايس وين يقلان دمغار تدرت مرحبايس وين يقلان دا سيتويان اي كروا سا سيتويانتي يروح دادينا ايفيكتيفمون اون ا ديمونطري نو فورس كثر المسن في كايث نخدم دو مارش نخدم دي سيتين هذا لا تنوض في سمح لي كان تكمل بلي كاين هذاك الشغل كاينه اش في دي بون ولا en 2010 الفتره اللي ضراني مدنكان شوارع دنكان les communes n'ont pas été inscrites en 2010 on peut donner des exemples on a des documents le Walin Fgayet il a fait de la falsification des documents et je le dis sur les ondes de la télévision ننادي تقرد يسومم الولي كيف غندي دار نيسك شواري استقبال ذاك نتفاهم وياه يكسر ذا البطل كنت نقبل راه اي مدنكر سا دير بلي كدنقل اقدرنا الكازا كينيا on s'est dit on a abrité le PC du colonel Ahmeroche. Nous avons plus d'officiers dans la région. Nous sommes à 1400 mètres d'altitude. Et les facteurs pour inscrire notre région pour le gaz, je pense, les communes, on a dit il faut la repêcher. Tizim Berber, ça relève d'une zone montagneuse. Le document, il est là. Il se verrait le Walil Fgaïda, dans le Fatra l'Alzaïr. Nous faisons que les Smaïlan, Tizim Berber, ça relève d'une zone montagneuse. الناس نكون ياك فاذون ناقسمون شميني ضيفان صاروا لف دو ليفرست ايت مثلا الفطله كاين يفان لا بوبولاسيون سي دايدنا تعلم فاش ينتزال ذا الغاز الوغ مانتنون لا كورديناسيون داين تخلقت الدوغا العالمي دغوريك والدوغا الكريم دوكلنا ثورا لا كورديناسيون تخلقت في ذا القديش نينس ذا شو دي زوبجيكتيف يستخدموا كونويا ذا شو دي سوينون اكزاكت يسوينا لكن نقارثي toute communication à tout communiquer نقارض le gaz pour tous les foyers de la دائرة الشمينية كاث عدوان أما تسمعوا صوصا ونقبل ويران أما ذا خمن قالوا مسيح بن ذا شو ذي سوين جوستمون لا كورديناسيون الدحم ذاك كنا كلمة جي يسوينا منزو c'est le raccordement d'une manière immédiate de tous les foyers de la daïra de Chemini en gaz de ville, en gaz naturel. La coordination à Guinée, le but principal, c'est la prise de conscience. Parce que comme si il y a une certaine réticence, on commence à croire au discours de gaz, mais on a compris tout de suite, sans combat, d'une manière pacifique, on ne pourra jamais avoir le gaz à Guinée. C'est pour ça qu'on s'est constitué suite à une concertation de la coordination à Guinée, nous exactement pour arracher un darwa qui est plus que légitime pour toute la population de la Daïra qui se situe dans une fourchette d'altitude de 126 mètres à 1400 km. L'enneigement de Nukunian, l'éloignement de Nukunian, terrain accidenté, zone qui est démunie, ça avec les PCD infimes de l'État. Et c'est une zone qui a l'histoire il a abrité le PC de la Wilaya 3. Je vais citer par la même occasion, je tiens à saluer vivement les gens de Mardassan à un certain moment de l'histoire récente, je pense en 2010 à 2012, grâce à nous, les militaires qui ont Glanten, ils ont failli trouver la mort. La mobilisation de ces gens-là, la neige c'est dans 4 mètres. اللي فيفر لي ميليتار تري بيان مس موالك كذا عن ماكش انه صواب غورك غاف نمسلي دم تي بو سو لي زوبجيكتيف يسويين يسعى لا كورديناسيون مثل تجمع دونك تقدر تجمع كنجمع هي الفيك تماذ هما تخمم اون اكسيون وفات اون اسامبلي جينيرال وفات لا كونسيرتاسيون تمسلام يراون ذا شو يدي سويين نون اني دار الصوت اسماء الصوت مع لي زوبجيكتيف نون يضرا لو موفمون نون يفا ساريتي لا يعطيك الصحة Ahmed. Donc l'objectif là, c'est bien évident le gaz. Donc je fais référence au premier communiqué différent le 12 septembre à Indam et de Nakar justement. Donc l'objectif c'est le gaz. Donc cette population qui a vécu aux multiples promesses non tenues du premier magistrat de la Wilaya vient de se doter d'une coordination ouverte de citoyens de la Daïra de Chemini dans la perspective de prendre en charge la doléance de gaz de ville. Donc l'objectif n'est pas le gaz, mais à travers le gaz il est différent. Parce que il y a مثلا d'Ahmed au niveau de la Kabylie, au niveau des régions nord, c'est la libération. C'est-à-dire,
يمزدان تمورث القبايل وغالن سوا ديوبين يومنا بلي غادنا غالا داوين الحق نسن دونك l'objectif c'est aussi ça même si كنت ناخ في الغاز mais l'objectif نكون إذا en tant que coordination c'est de réhabiliter le débat c'est d'inciter les gens à se battre وكنا ناغ في الحق نسن parce que c'est important التصل مخصوص يقلان كتمورث القبايل أنا ما سموها لك كما راه يدنيت أرومي النار الغاشية وذاكن ثويدة الناقط باش داويت الحاجة معنا ذا غني لو بعض كاينين غاسي يشبان سان nous avons des élus sur lesquels nous avons voté نفوتي في اللسن ذنوثنا راه يزلن إوا كنخلصوا مع داوين حقوقنا ثورة تمثلت الليون يزمر يون il peut accompagner normalement la mission et le rôle d'un élu c'est d'accompagner toute dynamique populaire pour la conquête des droits sociaux les plus élémentaires tels que le gaz qui تمثل تاعنا l'élu mais ما ثواليض l'élu نكونوا كتبالا dans le fond اي غير l'élu veut pas accompagner la dynamique populaire نغ la dynamique الشعبيه وتنتحسب راه مي وتصفى راه كونتر الشعب كيبغى دينا غتجي تدينا وتخدم على الشونطاج وتكسى حاشاك تزبلتي كتا دارت وتخدم على الشونطاج بلي نيكي راك بلوكي الدوسي نيكي الخدمه وتخدم على الشونطاج باغ اكزومبل نيكي باغ اكزومبل بلوكي البروجي لاسينيسمون تدارتي ايتترا لي نورمالمون يدوا اكومباني لا بوبولاسيون منو غينس وسيتي il va pas exercer le chantage وكي ذا بروبليم مي كاين يبغي يدير الحل اللي لازم هذا يغلط ماشي ذا مشكل يقول مثلا يقول لا يا با بروبليم ملي تنفذ مي بصح نسبة لها لكن يقالوا مثلا بزا مي البروبليم سما ديفير ça veut dire il a choisi son camp il a choisi d'être du côté de l'administration il a choisi d'être du côté du والي هسا كي ثورا قلت لك غير اكزومبل يمزدا لا دايره السوق الاثنين فوق نداسا كيخدمن ان سيتي دوفون لا سيج دو لا ولايه سي تو لي زولو دو لا دايره je voulais dire ثمريش من البوسوق الاثنين والسن ديزون اكومباني الشعب الدنيا السن في كناس التساويلات في كناس لي مويان ايتترا سافو دير اتيك الشعب نسن باسكو تنغل في الغاز لا بوبولاسيون اون نون دو لا كورديناسيون لي سالوي نو سوم افيك امن نوغاكي يدبوينا كاكي وثمثلنا السوق الاثنين بور فو دير بلي لي نورمالمون يدوا اكومباني امن الشعب il va pas être contre الشعب مي لا شي اللي كونتر سافو دير كوا نكون غفرنا ذي الوالي يروح شحال دي بردان يتوعيد يروح دون 2010 يوعد باللي شتوى تنقالو 3 ساعات دي متاكيه يناني ابري يغار دينيك اسكواس نايضين يا با بروبليم الكاز ديك شمال روبيني وثنون يروحون 2013 ارزيوين غير فاذون يوعد يثن لا ميم شونج اشاك فوا يتوعيد صافو دير نو زافون اولي نون سولمون لا باتي لو ريكورد قال لا فيرميتور دو روت مي لا باتي لو ريكورد دون لي بروميس Le problème c'est que lorsque c'est le wali c'est l'administration بالك دنيني هاتي دي دسو بوليتيك زفير لكن مش كاين الميور نتغيوانين يديزين الى دايرين شميني يديفغن ميال لا كورديناسيون ون يديفغن ميال لا بوبولاسيون سن سا يا ان بروبليم دونك داينا نظر الواحد مس حاجب مران السلغين دوكا ليك مسلاين vous avez pratiquement les élus APC ميال نون خاصكن زمرا دنيني ذاك نسوي نون ديوني يسوي يسعان الشان سي كيلكو شوز دو نوبل مي تسناغن باش تسنع مرا في خملون تسنع مرا كمن تسوي الحوايج يخملون تسنع مي وكن داوي من الغاز ارتغيوان النون كل يوم كتغيوان سنينس دونك امك تسوالي تمثلتي كنروح بلي لوا ماشي كان دي كونتر نادي واش غور يتورغانيزي من وين وكنا تروح من داوي من الغاز Le plus grave, ils étaient contre l'initiative et dans la coordination. Ils étaient contre l'initiative et dans la coordination. Alors, plus loin, nous avons dit que nous organiser en coordination parce que nous avons souhaité que vraiment même le droit de s'organiser. Ça, on est mis comme celle-là. Nous connaissons le mieux, اسمي نروح ورسن يسوي لي يا نداكلس لان ثلاثه ثلوفه سواء نداكلس داويت الكاز نروح ما ومتيد نقول خلاص فير نون نعطي غير يقول انا واحد يدناويه ثلاثه ثلوفه هي واختارنا الوليد يوث لانك ونتسدو ونتعاون واني اللي فوالا دونك سي تري غراف صح وي لو بلو غراف وما لو رول داني اللي كدني كان نورمالمون سانغاري نارسات نكون يا اون كونسيرتاسيون يسن نصوض داني ذا نخدم اون كونسيرتاسيون يسن خاطر نكون نخدم لي زاسومبلي جينيرال نخدم لاسومبلي جينيرال ديسيد ديال نخدم 60 اسن في كتاب راتي الواليه نكون نوتر ليجيتيميتي وهني لا ليجيتيميتي لسن
تاع جبد نسيت كتبواضين الفوت كل لا ليجيتيميتي نو جبد نسيت لي سيكونت دو سيناتور هي يتستني انت كتودرين باسكو نروح على تودرين الناس اللي كوميتي دو فيلاج نخدم تفراتي الواليه بور لو دير كون كوا il nous a exclu dans un programme ستني انا 52 تودرين sur 59 فيلاج ستني انت 52 تودرين صافي دير اون تيريم نساعد بتيت ليجيتيميتي ما نبغى نستون ليجيتيميتي بارابور لي كوميتي دو فيلاج وكلنا وكنا نروح هذايا نخدم 60 نشرط سن كل تدار تدفك 5 لي ريبريزونطون نروح دار نروح دار الوالين في كاس تفرات سميت نروح هذا الوالين في كاس تفرات لان وذاك ديوسان سوتني غاتي الصحه يمكن يسقارني من شمال الواليه او لا مقراني من شمال الواليه الدوط غير ما داود باسكو تروح مدار في كايت تخدم ان سيتين vous avez été reçu par le wali donc la coordination تخلقت vous avez commencé à mener des actions d'abord c'est les actions يتخدم كلها لي زاكسيون الميدا الساعه عطاس لي زاكسيون نخدم ثم زواويت نخدم لاسومبلي جينيرال 11 اكتوبر 2014 انا ديسيد نخدم 60 دقيقه في كايت نروح دازن في كتفرات سنيه انا كان لي كوميتي دو فيلاج الواليه اسمي غير نوضار ذايا نكشم نخدم دون ديليغاسيون 8 مدانين نكشم لا ولايه نوضار دينا في كاس البريزيدون لا بيويا داتينا البريزيدون لا بيويا نيك وليدي ماشي نكونيا سي ان بروغرام سونتراليزي ماشي نكوني كتكلفن الشغليه نكونيا النواياس بلي البريزيدون لا بيوينا لي جيلو ابيوي توطموا تنفذنا كفارا مي بار لا فورس دي شوز نو فايتي داخل نكشم البيرو نسن في كاس وليد نسن في كاس تفرات اون ميم بروب الور كتفرات هي نشيعت من البريمي مينيستر نشيعت المينيستر الانرجي ديمي نشيعت المينيستر الانتيريور المينيستر كوليكتيفيتي لوكال نشيعت مره اون كوبي الور مد نفرسينا vous avez été reçu par le wali لا خاطر مد نفرسينا البريزيدون لا بيوي نروح انا لي الواليه اون ايتي ا 8 اون ديليغاسيون دو 8 chaque commune في كاد سين لي ريبريزونطون نولي ذا ساوين il nous aurait dû à 3 دابور انا كتروح من دوم لي باج نكشم كايوه الناس ناس نكون وليدي ماشي كايوه الناس نروح او نو دو لا بوبولاسيون يديروا حنا كروبورتاي ريكلامي الغاز اون ريبريزونت سي اون ديليغاسيون كي ريبريزونت لا بوبولاسيون ديال الدائره نروح وكنا نفكت فراسي الواليه il nous aurait dû à 3 صوتني ميكنا نروح من دوم لي باج تكشم نروح نود لي باج نكشم نوض اني ياخذ العسلم منون اني كماله تعلم بلي تروح دار الواليه اني كيد الوالي في كايس يعني روزمون سي با ترومبي دو بورت روزمون الوالي نروح اني هي فوالا اني كنا اني كنسمي نروح في كايس اني جعلنا بلي روحوا ضل ولايه كسان ثقافه كسان العلم كسان ركازين كسان العلماء اني كسمي دولار ثاني وفي فيها دوله ماشي ذا نشتني دو فيها اني فيها ماشي ذا نايض اني المخير كليزي اللي نوان انك المخير كليزي اللي نوان انك تقلبنا لي زانتيري لا ولايه انك تقلبن لي زانتيري نسن انك تقلبن ديبي دو بواسون تقلبن لي لوتيران انك تقلبن لي باس دروا انو ثنين واش ولا نسن الور مد نفرسينا نزيد نرفد ميغافون ند بليا اني قراون بلي زراكوني تسدي جيون بي دارجيل ند نبليا اني ياخذ بليا زراكوني سيدي جيون بي دارجيل الواليه الور زير الواليه هي نكشم وراس نفكي استفرات نرجع ناوس اغدي في كين ريبونس وغدي في كالا نعاود نخدم لاسومبلي جينيرال كنا ندير في كين ريبونس الناس بلي تبروميضا 2010 غتفكض الكاز الناس بلي تبروميضا 2010 نضات سي الدرني فارا ساعدين بار الكاز كشمينيا ايوا انيك زعما الحال اللي غاود ميتسو هنا كنكوني الكاز كون دياوار لا تروازيام طرونش 2015 2019 وزاد بروغرامي تراجم لا لوا دو فينانس اون ريجيون سيكوريزين الكونغري دو لا سومام اتسرن تريبيوتير ديال لوا دو فينانس راه سكرين كي فون كي سقارن نوتيفيي لو 31 ديسمبر 2014 كاين ناس هي ونتراجع ومن بعد شو سي لاسومبلي جينيرال اني نخدم لاسومبلي جينيرال كجونان ديسيديت بلي نحبس لونتربريز رياليزاتريس باسكو بلا قرانتو راه نخلق ذيه نورنا لونتربريز يحبسنا كاع لي طرافو باسكو لي طرافو الترونسبور دو 20 بوس يحبس ديناك لا الديران التيريتوار لا الديران وخدمه على لونتربريز راه تحبس كوني ترافيرسي اكزاكتومون كوني ترافيرسي او كور لا الدايره كنا سميك بعد في الجزائر نو دير راه
لو كان الكازاية بدانتي ديك الساحل تدون دار شلاظن تلاقي نروح هنوفانا لو كان بدانتي ديك شلاظن تدون دار الساحل تلاقي نروح هنوفانا معنا باش تخدمض قصرام قران قوز لكن ومن بعد تصوتي شمينيا تصوتي ذكار تروح هذا القصر تخدمض وقيله وين البطل سورة ما إلا نكونيا اوني ريجيون كالمي ترونكيل صح قارس يون غورنا قارس لطيف اسمي قطيع الناس تقول لك كومونيكي نيميرو 4 ناس ما الا نكونيا اسمي نخدم ل60 ناس ما الا باسكو نكون يتكسما باسكو ندراري فرثان وندري على دايره وندري نخدم راه شويه نخدم ندري على لي زابيسيان سي بور سي تكسم دونك لاسومبلي جينيرال جونين ديسيديد اوا كنا نحبس لونتربريز اوا كنا ندري على الدايره اوا كنا ندري فريد pour la première fois de son histoire cheminée le 2 novembre 2014 c'était pour la première fois اوا كنا نسبين الغيظنا نناد بلي والديوان غاكسن ما الا ذي كريتير اون ريبون ما الا لك يمكن تقارن بارابور ليستوار نكون نساء غزال ناق ليستوار الديران نساء غزال نكون انا بريتي البيسي د لاول تروا وزمرنا غاكسن كسنا كان sur les bases qu'on ignore. Alors, pour faire un peu dans l'équilibre de l'ouest, etc., donc, moi, la même question peut-être qui revient, donc le plan d'action, vous l'avez entamé, jusqu'à présent, un des sauts des démarches de même, des nourridoués. Par rapport aux actions, si en fonction des données, c'est-à-dire, à le sur le terrain, qu'on agit sur le terrain, ça veut dire. La première action, c'était un sit-in. C'était dans un cadre pacifique. Nous allons dans une assemblée générale décidé de aller vers un sit-in et le représentant du comité de village. Nous allons faire un sit-in. Il y a des gens on s'est posé la question. Et ça, il y a la deuxième tranche. Plutôt, il y a carrément. Il y a à la dernière tranche, parce qu'il s'agit réellement de la dernière tranche. Et encore à savoir, s'il est réalisable, donc نسمي إلا باسكو نلقى على الدائرة تكسمها ما إلا باسكو نلقى لي بردان تكسمها ما إلا باسكو نكونو نلقى على صومال غازنا ان إديفيس بيبليك تكسمها نرجع دونك الوالي ça se voit qu'il maîtrise rien du tout القانون d'ailleurs la délégation qui a été reçue الوالي يزند باللي كون تراجعوا من الوا دي فينونس alors que تمثلة الكازاكيا وتراجعوا على الوا دي فينونس يواكني تسبايض يا ديفونس سبيسيو يواكني اتاليمونتير تدرينا كينيكيت نلقاز دونك يا ان بروبليم كي ايتي بوزي دونك سي سيريو يوغال مساله نشميني توغال سي ان بروبليم سيكوريتير يغار دونك يفوا تسنسس سكي افي كي الوالي لا ايتي كونفوكي بار البوفوار دالجي ساو الناس ديال الوالي يبوي لي زيليو لي ينس يبوي لي مير ينس سافو دير ماشي لي مير الشعب لو كان فريمون فغال اما بغينا ردينا لا ايتي انتيروجي ناس كثر مسالتي كيف هذا نورق ندعاو سيتيرا يعني مي تهضر في لي زاكسيون باسكو مي صوغ نوض حسنا وني توبليجي نمشيو لو تيران على لاسومبلي جينيرال تحت تيما لا عدا لاكسيون نغرق بريد نغرق لا الدائره ايتترا صافي دي برويش كيافي كي الوالي لا ايتي convoqué en urgence, en extrême urgence par le pouvoir d'Alger, et oui, le mieux et puis les élus qui sont à la solde de Grèce, bien sûr. Mais Blardine, elle a sa choix, les retards de la réalisation. Il y a les blocages, les oppositions, alors que c'est faux. C'est faux. Un wali qui a monté déjà, Gziouir, Xkadb Gziouir, Xkadb Chminia, Xkadb Soukouf, Xkadb Gzivan, même Erzat a dit ce qui tout, ça me l'a qui n'est également ce qui dit à travers les ondes de la radio Somam, à travers les directeurs qui le considèrent comme pare-choc d'ailleurs. À chaque fois que le directeur du SDE, lui en personne, le 19 octobre 2014, il a reconnu que les cheminots, sur la dernière tranche, la deuxième tranche, il a reconnu. Mais Ardini Nachour, il s'excède. Ardini Nachour, mais les critères, les médicaux, les critères. Donc, est-ce que nous avons besoin de s'assister? Il y a une action, c'est s'assister. Moi, je tiens à souligner quelque chose. Parce que lorsqu'il y a eu fermeture de route, le Wali ne s'est pas déplacé, il ne s'est pas cassé la tête pour voir les contestataires là. Mais lorsqu'il a fermé la route, le Wali s'est déplacé jusqu'à Soukolfini. Donc vous pensez qu'il y a 2 poids 2 mesures? J'y cherche à comprendre. Alors, il y a des efforts, il y a des efforts. Il y a des pourtant,
il a abrité le PC Taroua. Puisque Très la bien. wilaya Taroua, Merci. c'est important, il a donné plus d'officiers à Hélène. D'accord. Merci Haddad.